جی، بسم اللہ الرحمن الرحیم۔ خبر شامل کرینے S D P Democrat party دے سیکرٹریٹ ملتان توں۔ اسلم راجپوت ضلع لیہ چوک اعظم توں شمولیت دا اعلان کیتا اور خبر شامل کرینے تہاݙے تک کہ انہاں کوں استقبال دے وچ رانا فراز احمد نون صاحب نے انہاں دا اپݨے سیکرٹریٹ دے استقبال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں جھوک سرائیکستان وچ اڄ ڈسٹرکٹ لیہ توں آوݨ والے بھائی رفیق راجپوت اور بھائی خالد قریشی اور تمام دوستاں دی قیادت وچ آوݨ والے وفد کوں ویلکم کریندے ہیں۔ اس موقع تے اڄ اساں اپݨے بھائی رفیق راجپوت کوں سرائیکی تحریک وچ سرائیکستان ڈیموکریٹک پارٹی وچ شامل کریندے ہوئے اساں انہاں کوں نامزد کیتا ہے۔ ڈسٹرکٹ لیہ و تحصیل لیہ وچوں ایم پی اے دا کینڈیڈیٹ بھی نامزد کیتا ہے اور انشاءاللہ اتھے جیڑھا اڳلے ہی ہفتے اے اپݨے ضلعی آفس دا بھی افتتاح کریندے پئن اور انشاءاللہ پورے دوست ساݙے جیڑھے تنظیمی عہدیدار ہن، خالد قریشی صاحب، ساجد قریشی صاحب، انشاءاللہ انہاں دے شانہ بشانہ اے مل کے پورے ضلع دے وچ اپݨا جیڑھا ساݙا انتخابی ڈھانچہ ہے، تمام سیٹاں دے اُتے یو سی لیول تک، کونسلر تک یا جو بھی الٹرنیٹ نظام آسی اوندے تے اپݨے نمائندے منتخب کریسن، انہاں کوں فعال کریسن، ایکٹیو کریسن اور انشاءاللہ ساکوں یقین ہے کہ آوݨ والے وقتاں وچ ضلع لیہ دی غیور عوام اپݨے پورے جوش و جذبے نال اس تحریک دا علم چا کے ٻاہر نکلسی۔ میں چاہساں کہ بھائی رفیق راجپوت بھی اپݨے خیالات دا اظہار کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ رانا فراز صاحب، خان صاحب، انشاءاللہ بہت خوشی ہوئی ہے آپ سے مل کے بھی۔ آپ کا جو آپ نے غریبوں کے لیے جو ایک اپنے علاقے کے لیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اس وقت جھوک سرائیکستان دے کلچر روم وچ موجود ہیں اور ساݙے نال موجود ہیں ڈسٹرکٹ لیہ توں ساݙے اہم عہدیداران جیڑھے کہ ریسنٹلی ساݙے نال تحریک دے وچ ہم سفر تھئن، بھائی رفیق راجپوت صاحب، احسان الحق گوپانگ صاحب اور بھائی خالد قریشی جیڑھے کہ کوآرڈینیٹر ہیں ڈسٹرکٹ لیہ دے، اور اڄ اہم ذمہ داریاں ݙتیاں ڳئیاں ہن، اپݨا صوبائی حلقہ، شہر دے صوبائی حلقہ دے حوالے نال بھائی رفیق صاحب کوں بطور کینڈیڈیٹ نامزد کریندے ہوئے سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے ٹکٹ ݙیوݨ دا بھی فیصلہ کیتا ڳیا ہے، جیندے کہ حلقہ نمبر 210 دا، 282 دا، سوری، اور جیندے وچ ساݙے نال موجود ہیں عامر خان صاحب جیڑھے کہ الیکشن ڈیسیژن کمیٹی دے وی انچارج ہیں اور اے وی اتھے موجود ہیں اور نال تمام دوست ساݙے نال موجود ہیں کلچر روم وچ۔ اور انشاءاللہ اڄ انہاں عہد کیتا ہے، اعلان کیتا ہے کہ اساں نہ ہی کہیں دھونس، جبر، دھاندلی، کہیں ریاستی غنڈہ گردی دے اڳوں اساں سرنگوں تھیسوں، نہ اس تحریک دے پرچم کوں سرنگوں تھیوݨ ݙیسوں، نہ ہی اساں وکݨے، نہ جھکݨے۔ انشاءاللہ انہاں دا کردار وی اس چیز دی عکاسی ہے کہ اے نہ وکݨ والے لوگ ہن، نہ جھکݨ والے لوگ ہن، اے حق پرست لوگ ہن، حق دا علم چاوݨ والے لوگ ہن۔ اور ہیندی خاطر انہاں ہمیشہ سروائیو کیتا ہے، ہیندی خاطر، حق دے پرچار دی خاطر سیکریفائس کیتا ہے، لیکن اپݨے نظریات توں ہک قدم